السلام علیکم سنگت، اے ݙیکھ سڳدو دھواں تھی چکے، اے ہے ساݙا مرغی فارم۔ اساں ایندے وچ رات سی مرغی سٹیندے پیوں، کیونکہ اینکوں شیڈ آہدن، مرغی شیڈ، مرغی فارم وی آہدن، مرغی شیڈ وی آہدن۔ تے اے ݙیہدے پیو سی، اے جراثیم مردے پن، ایں چیز کوں آہدن فوگنگ۔ اے جیڑھی شے دھواں چھڑیندی پئی ہے نا، اے فوگنگ تھیندی پئی ہے۔ جتنی وی اندر جراثیم ہوسن، جراثیم مکمل ختم تھی ویسن۔ ایندے وچ اساں ول مرغی پیسوں۔ اے باقاعدہ جراثیم سارے بالکل ختم کریندی پئی ہے۔ ݙیکھ سڳدو سئیں، اتے دھواں ہے سارا، اے جراثیم پئی مریندی ہے۔ جراثیم ایندے کوئی کائنا رہسی، صرف اے بندہ رہسی، کیونکہ اے جراثیم کائنی۔ باقی جراثیم ہر شے مر ویسی۔ سویرے سی اساں ایندا ٻچہ پیندے پیوں، تساں دعا کرائے، خیر خوشی نال ساݙی مرغی کامیاب تھیوے، خیر خوشی نال انڈے ݙیوے، خیر خوشی نال ول تہاکوں کھویسوں۔ ساری سنگت کوں اساں انڈے کھویسوں، گوشت وی کھویسوں۔ دعا کرائے اللہ کامیاب کرے۔ شوٹر صاحب ݙسو تساں۔ جی ہاں سر، جی ہاں۔ اے سی ساݙا شوٹر ہے۔ اے ݙیکھ سڳدو سی، ولا ہی ݙیکھ سڳدو، اے